سنگت اسلام عليڪم اڄ سنگت آشا چيو ته مڇي ٿا پچايون پر ٿيو ائين جو مڇي ته هئي ڪانه پوء کيرا پيا مان بسم الله ڪري کيرا ڪٽيا آنا به هيا ٻه وري پوء مان چيو صحيح آهي آنا آهن ته سٺي ڳالهه آهي ۽ ٻيو وري ڏهي به پئي مون چيو پوء ته واهه واهه ٿي وئي جي ڏهي به پئي آهي ته پوء ته بسم الله ڪري بصرن کي ڪٽي ڏاڍو ڀلو داغ ڏنومانس ڏاڍو سٺي نموني سان بسم الله ڪري ۽ داغ ڏنم بصرن کي پوء منهنجا ڀاء وڌامانس کيرا کيرا جو وڌم ديڳڙي ۾ ته کيرن معنيٰ گاريون ڏاڍيون ڏنيون بهرحال معنيٰ ڳاريومان مون چيو ڳرو هتي توهان باهه تي ڏاڍو گهمچاڙا چاڙهي ڳاريومان ٻڌو پوء سٺي نموني سان جنهن مهل ڳري ويا نه پوء ڏهي شريف به وڌي مان ڏهي چئي پئي ته مون تو مون کي وڌو ڇا ۾ آ سدائين معنيٰ مان ڪڪڙن ۾ پوندي آهيان چڪن ۾ ۽ ٻڪر جي گوشت ۾ اڄ تو ڇا ۾ وڌو آ بهرحال پوء ڏهي کي ۽ کيرن کي مڪس ڪيم سٺي نموني سان ٻڌي منهنجا ڀاء پوء ادا اهي آنا شريف هيا ٻه ديسي ڪڪڙ جا اهي به ڏاڍو وجهي تنهنجا ٻچا جيئن گهمائي گهمائي انهن کي بسم الله ڪري وڌو مان ديڳڙي ۾ پوء ته ادا اهي آنا ها اها ڏهي هئي اهي کيرا ها اهي ويٺا پيا پاڻ ۾ اندر وڙهن پر مان چيو ته توهان جو مقدر انهي ديڳڙي ۾ ئي آهي. ۽ ذائقو ايڏو زبردست هين معنيٰ کٽي کٽي ڀاڄي ڏاڍي زبردست مون چيو واهه واهه مون چيو اهي اميراڻا شوق آهن غريب ماڻهو ڪونه کائي سگهندو اها ڀاڄي.